بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. إنا أنزلناه في ليلة القدر. Muhakkak Kur'an şev Leyletul Qadr nazil kiriya Rabbil Alemin Celle Celaluhu bejin. Müfessir dibêjine Kur'an şev Leyletul Qadr tamamen levh-i mahfuzê piştî hotî sabriyê erdê şev 27 wê Peygamber aleyhissalatu vesselam re ayata ewil ya İqra nazil biye 23 sala devam kiriye. Ve ma edrake ma Leyletul Qadr. ما تزاني ليلة القدر چیه یا محمد علیه الصلاة والسلام ای انسان ليلة القدر خير من ألف شهر. ليلة القدر برابر خواه هزار هیوه یعنی برابر خواه 83 سال و 4 هیوه یعنی برابر خواه عمر که شب که مرو دعات و عبادت بکی بس به شبه دا عمر مرو به حقی بلکه خلاص به. تنزل الملائكة والروح وشب نازل بن جبرائيل عليه السلام وجميع ملائكته سلام هي تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. اشترط رب العالمين فجتشتز بحيت وزهايا تيننا سلام هي حتى مطلع الفجر سلام حتى فجره. يعني إيشا رب العالمين خيرتني بالنسبة ایشف شارنینا، ایشف بلونینا، ایشف خرابینینا، ایشف دل انسانا تجی رحمه، ایشف اوشبه وقتی این بود بیجن و تفسیر قرآن وقتی که مقصده که بجه تنزل الملائکت جنابی که قادره اما که مروتش که بشدینه نده ملائکت ایشف بین صبری عبده دل نقب عبد و آسیمان و تجی ملائکت بنا. به صورت او تشتر قوتی تقدیر کنش انسان را حقی ایشف و ملائکه تسلیم مرو بکن. او دعای شبم براعت و حتی لهو مکرین و او دعا او گوتنه ما ملائکه به من تسلیم ما بکنه. شوی اگر منشیال بینه یا رکوع ده یا سجده ده یا دعا که ده یا قرآن خواندن که ده یا بر مولید که ده فکری به سلام و ملائکتش مرا بین. بجین رسول الله اگر از بگیم بشم و لیلت القدر چه بگیم چه بجیم پیغمبر ما حضرت محمد علیه الصلاة والسلام بجه یا عایشه بجه اللهم عفو کریم تحب العفو فاعف عنی. یا ربی نوت عفو تحش عفو دیکی تو بجی عفو بکی. اگر مرو عفو کرد اگر خدا مرو عفو بکی بس عفو بینی نه عفو بینیات بنوت نه عفو بینی اول کو رزق مرو به زیاده ده. عفو بینی به اول حضور دیگری ولا مرو ده. عفو بینی اول کو رب العالمین جل جلاله عمر دریج ده مرو. عفو بینی اول کو خدا العالی خیراتی ده پیشی مرو. خدا گناهش پیشی مرو داره. عفو بینی اول کو رب عزت جل جلاله که ماسیون مرو نایل مرو تمام دیگه. عفو بینی اول کو راضی بینی خدایا. عفو بینی اول در یه جنتش مرو ببن. عفو بینی اول در یه جهنم سر مرو بین گرتن. عفو بینی اول کو رب عزت بیجه ملائکت از حجد عقل خودکن اونجی حجد کنم. عفو بینی اول کو رب العالمین در یه مال خان مرو بکی. رب العالمین در یه ذکر خان مرو بکی. بسم الله الرحمن الرحیم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. بسم الله الرحمن الرحيم.. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. صدق الله العلي العظيم. حمد بحد خداي عالمين خداي داي مدينة مبين أمترين أمة خير البشر تبعي ومقتدى مستقيم نجم زوج خطاطين وستام لجتا إحسان غفران الكرم. الصلاة عليك السلام عليك الوجه الصالح السلام عليك الدين الصحيح الصلاة عليك السلام عليك صلاة الله سلام الله عليك يا حبيب الله. الحمد لله المليء والصلاة والسلام على نبيه وعلى آله وعترته أجمعين. مبارک دعوت پیغمبر علیه الصلاة والسلام نشد حضرت عایشه کریم تجه قبیل کریار بیوه ایشه بیوه دعایش مجه قبیل بکن دام بینامت عفو حش عفو دکتیکا و جماعت جی عفو مغفرت بک یا رب العالمین.